السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ چھت پا گھدی سے کل مکمل، یعنی کہ نا چھت فائنل کر گھدی ہاسے، ٹائل شائل اتے پا گھدی ہاسے۔ تے او جیڑھا نا مستری صاحب ساݙے کول مٹی شٹی اتے سٹائی سی، ول مسالہ بݨوایا سی، ول او لوایا سی، ول اوندے توں بعد اتے ٹوٹا ڈھویا سے۔ تے ہݨ الحمدللہ تے ڈبل فرش لڳدا پئے۔ اے مستری صاحب اے جڑے ٻیٹھن، اے ریت ڈھو رکھی سے، اے سیمنٹ آئی پئی ہے۔ تے ٹوٹا لیندے پئے، ڈبل چھت کریندے پئے، جان چھڑویندے پئے بھئی ڈبل چھت لڳ ویسی، او اچھی ڳالھ ہے۔ تے اللہ خیر کرے، ݙیکھو کیا کریندے اڄ مستری صاحب، فائنل کریندے۔ کیا کرو؟ کون کام کرواوے؟ ویوراں کوں آکھو بھئی کام کرواون۔ او آپاں کام انہاں کوں کرویندے رہنے، او آپاں کوں کام کراون۔ آ ویسن پئے۔ رضوان شاہ آہدا کھڑے آپدے ویوراں کوں آکھ بھئی آون تے بھئی جیڑھے نا کام کراون۔ بھئی اساں کام کرویندے کھڑے انہاں کوں، بھئی او کام کرواون۔ انہاں دیاں دعاواں چاہیدیاں، بس دعا کرن۔ تے باقی اللہ ہی خیر کریسی۔ ہیں؟ دعاواں چاہیدیاں، باقی جیڑھا نا کم تاں سارے یعنی کہ کائنی، اڄ نہیں تاں کل، کل نہیں تاں پرسوں کم تاں مک ویسی، ایندے وچ کیڑھی ٹینشن والی ڳالھ ہے۔ تے ویسے ڳالھ اے ہے، مستری صاحب جیڑھے نا پوڑی جیڑھے نا ساکوں ٻئی بݨا ݙے، پوڑی توں سامان ہی کم اوویں۔ ویسے اے پوڑی جیڑھی ہے نا، جیڑھی بانس آلی ہے، تاں عذاب خانہ، ایندے اتے مستری صاحب بندہ ذلیل تھی ویندا ہے۔ اے بوریاں اتے سیمنٹ، اے اپݨا ایہو ریت، اے ٹوٹا، اے بندہ ذلیل۔ ہݨ اے کم مکسی پہلے، یعنی کہ جیڑھا ٻیا ول بعد جیڑھا کم شروع کریسوں، پہلے پوڑی چڑھیسوں تے ول۔ سݨدے ٻیٹھے وے سائیں؟ ہاں۔ او میں کہنا پوڑی ٻئی سیڑھی بݨیسوں، ٻئی سیڑھی بݨیسوں، اوں سیڑھی توں بندہ سوکھا رہ ویندا۔ اے بانس آلی اے جیڑھا ڈاکا نہیں، اتے چھت اتے آیا نہیں ویندا، بندہ تنگ تھیندا ہے۔ کیا آہدے ٻیٹھے وے سائیں بھولا پیر؟ ہیں؟ نہیں کوئی ڳالھ ہے تے ݙسو۔ تے ول کیا وچ دماغ خوری کریندا ٻیٹھے؟ ہیں؟ کوئی نہ آیا، توں جو آیا ٻیٹھے، اتھاں منہ کر نا بھئی، کے آہدے ہیں بھئی، یعنی کہ ݙس۔ ہیں؟ کوئی نہ، ویور چاہ پیندے وے تاں بسم اللہ۔ آؤ، میں چاہ پی گھناں، چاہ مار کے ݙتی ہے، اتے چھت اتے انہاں کے تلے کائنی لاوݨا۔ تے چاہ پی گھنوں۔ نہیں، کوئی ڳالھ ہے تاں ݙس، کوئی پیغام ہے تاں۔ ہیں؟ کیشا؟ ہاں بھائی، بھائی کول ول پچھیا نا، کوئی کم دھندا ہے تاں میں آواں۔ ہیں؟ کیشا؟ مدثر۔ نہیں یار، او پچھدا ٻیٹھے بھئی، بھائی ہوریں چاہ، کیا ہے، بھائی ہوریں چاہ پیتی ہے؟ اچھا۔ او پچھدا ٻیٹھے، اے ہن سئیں بھولے پیر ہن، انہاں دا ناں ہے مدثر شاہ صاحب۔ ہیں؟ I love you مرشد۔ کیا شے؟ I love you مرشد بھائی۔ اچھا، آئی لو you موشی۔ ہاں۔ اچھا بھئی، آہدے آئی لو you, یعنی کہ واہ بھائی واہ، آئی لو you میں کو نہیں آہدا توں۔ ہاں، کݙے تلے لے ڳیا ہاویں؟ کݙے ڳیا ہاویں؟ ہیں؟ بی بی there ڳیا ہاویں؟ اے کیا گھنݨا ہے؟ او توں تے یار نہ اوندے کول گھن۔ نہ کر یار، نہ مدثر سائیں کوئی۔ اوئے تیری خیر ہووے، 100 روپیہ گھن آئے ہیں؟ وہ چلو، چلو، ٹھیک ہے، چلو کرو۔ کل جیڑھا نا، او ٹوٹے ڈھوائی رکھے سی، تے اتے بیٹری کیچ کرائی رکھے سی، تے ہیں واسطے او جیڑھا نا، میکوں آکھے سی، پیسے ݙے۔ چلو، پیسے گھدی ٻیٹھے، او آپدی بوتل پیسی۔ پیسی، آپ پیسی کہ پلویسی کیوں بھائی؟ ہاں، واہ۔ میں ہݨ تلے لاندا پیاں، حسن۔ تے میں ٹوٹے جھپوے نا۔ اے ٹوٹے پے توں والے یعنی کہ نو توں یو کرے، ہیں؟ ٹھیک ہے؟ میں تلے ونڄاں، مستری دھاڑ دھاڑ کھتی ٻیٹھے ٹوٹے۔ چل، چل، لے، لے، ہݨ کم کرݨ ݙے۔ نہیں آوݨا۔ ہاں۔ اے تلے سلھاں پئین تے تساں ہک ݙاکے تے تھٻکیاں کریسو پئیاں تلے۔ ذرا۔ صحیح، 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 جڑی آوے۔ اے جی۔ آہدا ٻیٹھا ہے؟ اے جا موٹا ہی۔ اچھا، ساکوں ناں نہیں آندا، آئی لو you to. اے ہݨ پیپ آئے؟ آئی، اے آئی۔ ہیں؟ ایہو تیکوں پیپ آکھے۔ دھپ کولوں اکے کھڑن، میں آکھے پیپ پاٹا فی الحال عارضی حالی لینے آئے۔ تے اوندے توں بعد والے او کریسوں، اساں اے آکھے تے او پاݨی والا چھوٹا پیپ ڈونکی والا چا تے جوان بھائی دا ہے۔ اُݙے چا ونڄ مستری کوں ݙے یار۔ ہاں یار، میں چاہ، یعنی کہ ویور، میں چاہ پی کے نا، میں ڳالھ بھل ڳیا۔ تے ول جیڑھا ہے، تہاکوں تلے دا ݙکھینے، یعنی کہ نا چھتاں جیڑھیاں پاتیاں سے نا، الحمدللہ، اے تے اُتے ہݨ ٹوٹل ہے تے پئے۔ چاہ پی گھنوں تے ول۔ ٹھیک ہے۔ نہ یار، کئی ڳالھ نہ کر، میرے پتریر کوں کئی ڳالھ نہ کر، باقی ایویں نہ۔ حالی اے تساں لیندے کھڑے وے، اے ڈھگی پئی رہے، حالی ٻیا کیڑھا مسالہ لاوݨے؟ یار، مسالہ بݨاؤ۔ ہیں؟ مسالہ بݨاؤ۔ کھٹی پھیر تے نا، اے لڳ ڳیا مسالہ، پچھوں ٻیا بݨا جو میں جڑساں نال۔ اچھا۔ یار، اے بندہ ہی چٻل ہے، ایکوں آکھے اتھے پروں سٹیا، اتھوں مسالہ ہیندے وچ رل ونڄیا۔ یار نہ کر یار، حسن جیویں تیکوں مستری آہدا کھڑے، اونویں کر۔ میں آہدا کھڑا پروں سٹ۔ اے سوڑی جگہ ہے، کھلی جگہ تے بݨا مسالہ۔ کھلی جگہ سٹیا نہ پروں، چلو۔ چا، چا، منٹ بعد۔ جیویں مستری صاحب آکھے نا، توں اونویں ہی کر۔ اتھائیں نال رکھ، اتھائیں نال رکھ، رکھ اتھائیں۔ مستری نال زیادہ ڳالھ کیتی تے مستری یعنی کہ نا غصہ کر، ہیں؟ ہاں، مستری ول مستری غصہ کریندا کھڑا ہے، آہدے جیڑھا طریقہ میں آکھا، حسن وال ذریعے کہ نا، اڄ گرمی زیادہ لڳی کھڑی ہے نا، ہوا، اللہ سائیں کولوں دعا منگدے کھڑے ہیں، اللہ سوہݨا ہوا گھولے۔ تے ہݨ مستری جتھے کدی میں بھوئیں تے شا بٹھل ساٹا۔ تے ہݨ مسالہ بݨاوݨ والی ڳالھ کروں، ہیں؟ مستری۔ زیادہ ترائی تھئی ہیں۔ کیا نہیں، او خشک تھئے پئن، ہݨ ہوا لڳ ویسی، بالکل ایہو تھی ویسن۔ ہیں؟